این مردک رفت در اونجا دست شماند و گپ زد و چخچخ کرد صحبت کرد. گفت ای مردم وای تمام دیگه تمام، وای ما راغون ساختیم، دشمنا را چشم و نکور کردیم، تروریستا و اکستریمیستا که گپ میزنند انشالله تاجیکستان افسانوی میشود. گیجاش شد افسانوی. تاجیکستان خانه تاریکستانی مردم تاجیک گشت. اگر یک راهبری که یکم ترک وجدان می داشت، این همیش صبح سری کارش می اومد، عریضش می نویس، دخترشه، بچهشه، دامادشه، همش می گفت که به استعفا برین. من همچون یک 30 ساله سابقه کاری داشته در سطح راهبری کشور، امروز تاجیکستان نتونستم روشنی بدم. من به استعفا میرم و هر وزیر و رئیسی که مرد هستین به استعفا برین. بگذار نسل جدید، راهبری جدید بیا راهبری بکنه. برای ما شرم است که در طول 30 سال راهبریمان حالا قوه برق برای مردم ندادین. من سال 2018 برای مردم وعده دادم که تاجیکستان گلگل شکوفان میکنم، افسانوی میکنم، اما بدبختانه یا که متاسفانه من برای مردم قوه برق دادن نتونستم. عریضت هم مینویسی، امضات هم میگذاری، به استعفا میری. این از نشانه شجاعت، این از نشانه جوانمردی یک راهبر، این از شخصی با وجدان، با ایمان، پاک وجدان. میفهمی؟ اما شما پیر شدین، عقل مثل کودک شده است، حاضرم همون کریستال را قبیدین، حاضرم قبیدین. این اینجا ما همون نوکراچن همین اونم راهبرایی که هست، این جنتلمن شبی این سروزیر، این همین بیچاره دل میسود، همین گیجا شدم، این گیجا شد بس پیشتر که مردم ببینن، همین گیجا شدم. این یک کودک اومد امیرات یا شتا زد گفت برگم حیف همون چند ساله راهبری یا زمان اوبایدوللویف بود. این هم یک کودک جای امیرا گرفته، باور کنین علم نمیکرده باشه. همین دو کودک یک کودک به قند اوش میگیره، علمش میکنه، گفت زور بیا میزنه. این سالها راهبر بود، سالها در برابر پدرش راهبر بود. این مردک قطعی پدرش در یک جبهه بود. امروز نام و نشانه نیست از این. حیف راهبری، حیف همون نام، حیف همون منبرایی که شما راهبر بدین. مردک خوب نخواد شما را یک کودکی که یکم جورا نخوند از بدبختانه. مشکلی در است که همین نفر متخصص نیست. اگر من بدونم که انگلیس یا که امریکا را با بهترین دیپلم خونده است اومده است، میگم آشوتا قند بزن متخصص. انایی را میگن بچه راهبر، انایی را میگن متخصص، انایی را میگن کادر. 4 کلمه روسی از روی ورق میخونه. آیا همین ارزنده بود که جای تو را بگیره؟ یا نفری که تو لااقل یک در زمان راهبری تو لااقل بناهای خب تاریخی را ویران نکرده بودن. شاید یک کم ترک وجدان و ایمان داشتی در وجود و دلت میسوخت شاید. اما این کودک همه را به خاک یکسان کرد. فرهنگ و تاریخ تاجیک به خاک یکسان کرد. فرهنگ شهرداری نداره همین نفر، چون نفری شهردار نیست. فرهنگ در کره یک راهبر در برابر سیاستمدار بودنش باید فلسفه خب فرهنگ سیاسی داشته باشه، با فرهنگ باشه. نمیتونه اون نفر، نمیتونه وقتی که فرهنگ عقل خیرت نداره راهبری کردن نمیتونه. شخصا اگر من امروز چه شهردار میشدم، من اجازه نمیدادم یک بنای تاریخی را چپا بگم تاریخی ما است. در اونجا تصمیم های بهترین گرفته شده است. لااقل به خاطر امضای همون پدرش که 20-25 سال در داخل او راهبری کرده است میگذاشتم همون میز و کرسی همون را بگذار نسل جدید بعداً ببینه بدونه که خب در این همین بنا بهترین تصمیم ها گرفته شده است، تصمیم راغون گرفته شده است، تصمیم فلان بنا، فلان انشاءات، فلان قرارها برآورده شده است. یکی میگه که اصلا منطقاً سیاستمدار نیستن، عاقل نیستن، نمیفهمن چی کار بکنن، از به خاک یکسان کردن. فکر کردن همین شهرداری بنای زیبا ساختن است. او بیاین در اروپا یک بار نظر کنین، مردم در قصه بناهای بلند نیست، مردم در قصه تاریخ ساختن است. همین اوبایدوللویف یه شته زدن مثل همون سگی که از دربار راندنش گم شد رفت نیست. هم از شخصیت دیوم از پارلمان گرفتنش، هم از شهرداری دوشنبه. خب زنگ باشه ما رو پیوست کنید. الو توسط واتساپ. الو
алло. Алло. Бале, салом алейкум. тавассути имоморо мешунавед? Да, бале. Буфармоед. буфармоед, мо шуморо гӯш мекунем. Салом алейкум. Ва алейкум салом. Шумо назми бародар? Шукр, алҳамдулилла. Ман як чиз гуфтане ки ҳамин шумо гӯед ки ҳамин Тоҷикистон ҳамин 30 сола чӣ кор кард? Ҳеҷ кор накардаст ҳамин Тоҷикистон. Ҳамин худотонро азоб надиҳед бародар, дигар халқҳоям азоб надиҳед. Тоҷикистон ягон бор пеш намеравад. Чӣ кор кунем баъд? Ягон кор накунед бародар, барое ки халқи мо уже одат карданд. Ин якум бор не ҳамин. ба ягон кор накарда бишневам хел. 2000 ки мо инамин сол зиндагӣ дорем, ягон бор давлати мо обод пеш нарафтагӣ ба фикрам баъди инам пеш намеравад. хоб барои пешрафтан чӣ бояд кард? Ин савол. ҳамчун як шахси солим пешрафтан кор накунед. дасти шумоям аз дасти калонам ҳеҷ чӣ намебиёд бародар. барои мин худотонам азоб надиҳед, дигарҳоам азоб надиҳед. мо киро азоб додем? шуморо ягон нороҳат кардем? Не, мо ба не халқ ба азоб. чӣ азоб додем? мисол халқа чӣ кор кардем? бугин охи азоб надиҳем. мо ягон моли касеро хӯрдем? хонаи касеро ғорат кардем? саҳмияи касеро гирифтем? камтар мантиқӣ гап занед. ту худо як мардаки калон. занги дигарро мешунем. алло. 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 бале. ютуба хомӯш кунем. буфармоед. салом алейкум. алло. бале, буфармоед. салом алейкум ва раҳмат. ва алейкум салом. Узака хубе? шукр, ташаккур. буфармоед. акачон ҳамин як савол ба шумо дорам. хоб. ҳамин номи асосии шумо чи ака? ман беҳрӯз. беҳрӯз? хоб. Салмон мегӯм бароям қафа нашем. мушкил надора, буфармоед. гарчи дар бораи светкишӣ эмомалӣ чӣ мардума бозӣ дохтеста дигар хал кардаста? мардума усал кардааст. мардума дигар чӣ кор мекунад? чӣ имрӯз қарор биромад ки оиди свет бибинем, светҳоро битем, исус чӣ шайтони теста бошад, чӣ мақсад дошта бошад ила ин? гуфтум ку вақте ки мардум дар назди инҳо ҳеҷ қимате надора, ҳамин кора мекунад. агар мардуми мо мардуми шуҷоъ мешуд, ҳамун рӯзҳои аввале ки света мекуштанд, дар минтақаҳо баланд мешуданд, назди ҳамун барқ мерафтанд, ҳамун ширкати барқи тоҷик мегуфтанд свети моро битен. ҳамун роҳбарша мекашиданд, як бизш мекашиданд, ранги мардуми қирғиз. тамом дигар қувваи барқ барои мардум мешуд. вақте ки мардум мегӯяд ки хайр рӯзда чӣ дар корай, рӯшани рӯздай ку свет мемора ку чӣ дар корай. ё гуфтам бе ки мардуми мо ҳамин хел мефаҳмад. рӯзда барои мардум свет дар кор набудааст. биё света буфурӯш. оле ҳамин эмомалӣ худаш рӯзи қиёмат ҳамин зулми каргиша ҷавоб метаҳад? ӯ қиёмат дигар дар дасти ман нест бародар. ман тасмимгирандаи рӯзи қиёмат нестам. ӯро парвардигор медона, ӯ раҳмонов. барое ки беҳад зулм ганда бисёр кардастем. мо бояд ҳамун масъалаи ҳамун ҷазоре ки мегӯем дар ҳамин дунё бояд бичаша ва бубина ки чӣ қадар сахт аст. дар чато дар исус эмом тапак гуфтан ин мардуми қишлоқҳо боваки гуфтан ки беки тапака ба номи эмомалӣ мондан қимат шикарданд. қимат шуд ку тапак? бовар кунем як сомон дар хез ба номи эмомалӣ шид. воқеан ҳамин тапак аст, қимат аст. шарм аст, шарм. тапак хато накунем ҳамун ки мегира шавзи ширкати фароз ҳамун компания тапака мегира.
واقعا تپکش گفتم سراغ نقشه تپک قیمت کرده. چه خیلی که مسئله خط زکس نیکو را که شرکت فراز گرفته است، همین تصمیم هم از فراز است. این همین باید دامولا بیان در همون خط زکس نیکو با اون دامولا هم نلاگ میبندن که تو باید همین پول بسپاری بعد بیای نیکو بکنی. این پول باید بری در شرکت فراز بسپاری. دیگه نمیخواد مردم احمق کده میگردن. ولی نام وزارت مالیه میگه که نامو ریشش سرش سفید براتش سفید میرم ای دیگه دولت رو بیان قرض گیرم ولی بدرو کابینت اموالیدم گفت که جانو بیو نیجی خیلی نو اولاد کود خیلی بده نو سمولا جان نکنه مقصد شما را بیو خیلی بود بریم